waxaanu soo gaarnay darsigeenii afraad ayaanu soo gaarnay waxaan ka bilaabaynaa bidinillaahi tabaaraka wa tacaala xadiidka 15-aad can abi hurayrata radia allahu canhu anna rasuul allaahi sala allahu calayhi wasalama qaal ida qulta lisaaxibika yowma aljumucati ansit waalimaamu yakhtub faqad lagawta muttafaqun calayhi xadiid min xadiidi abi hurayrata radia allahu tacaala canhu waardaah xadiidkan abu hurayra ayaa wariyey bukhaari muslima soo saaray abu hurayra ayaa nabiga ka maqlay sala allahu calayhi wasalam abu hurayrata wuxuu leeyahy nabiga sala allahu calayhi wasalam wuxuu yidhi idaa qulta lisaaxibika yowma aljumucati ansit haddaad u dhahdo qofka garabkaaga fadhiya midig dhinacaaga bidix hortaada ama gadaashaada cid alla ciddii hadalkaagu gaadho haddaad ku dhahdo aamus haddaad dhahdo walxaal alimaamu yakhtub iyadoo imaamku uu mimbarka saaran yahoo khudbadii uu aqrinayaay faqad lagawta waad khaldantay lagawta waxaad ku hadashay hadal maalaa yacni ah waxaad ku hadashay hadal dembi lagaaga qorayo waxaad ku hadashay hadal aan xaq ahayn oo aan toosmayn oo aan sawaab ahayn waxaad ku hadashay hadal khilaafsan booskii lagu hadli lahaa faqad lagawta cantarabaqash baad ku hadashay wey idaa qulta lisaaxibika yowma aljumuca walidaalika caruurteenna in badan oo ka mida ma yaqaanaan aadaabta jumcada waxaa laga yaabaa su-aasha inay tahay su-aal weyn laakiin su-aasha ka sii weyn baa waxay tahay talow aabayaalka caruurta dhalay qaybo badan oo ka mida ma yaqaanan aadaabta jumcada waxaad arkaysaa iyadoo khudbadii lagu jiro qof taleefoon ku ciyaaraya qof message ka jawaabaya waxaad arkaysaa iyadoo khudbadii la akrinaya taleefoon intuu soo dhacay qof la hadlaya xataa istaagaya ama asagoo fadhiya la hadlaya waxaa arkaysaa qof tusbixiisi haysta oo imaamkana uu khudbaynayo kullu dalika raggii waaweynaabaa u baahan horta inay tarbiyada fahmaan inta aan la fahamsiinin caruurta iyo haweenka lidaalika aabuhu waa inuu fahmaa si uu caruurtiisa u fahamsiiya u fahamsiiyo idaa qulta lisaaxibika yowma aljumucati ansit iska daa wax kale waalimaamu yakhtub iyadoo imaamkuna uu khudbadii ku jiraay faqad lagawta xaqi baad gara martay sawaabki waad gara martay laqwi baad ku hadashay cantarabaqash baad ku hadashay hadal aad ku dambaabta ayaad ku hadashay saa daraaddeed waa inaan jumcada iyo aadaabteeda ilaalinaa xadiidka 16-aad can abi hurayrata radia allahu canhu anna rasuul allahi sala allahu calayhi wasalama qaal lawlaa an ashuqa calaa ummati laamartuhum bisiwaaki cinda kulli salaah muttafaqun calayh walxadiidu waxaa soo saaray bukhaari iyo muslim min xadiidi abi hurayrata radia allahu can abu hurayrata wuxuu leeyahay nabiga ayaa yidhi sala allah alay wasalam lawlaa an ashuqa calaa ummati nabi wuxuu yidhi haddaana ka baqaynin ummaddayda inaan dhibo ama ayba dhib ku dareento ama ay ku dhib mudato haddaanan ummaddayda oga baqaynin la amartuhum waxaan amri lahaa bisiwaaki cadayasho inay cadaydaan cinda kulli salaatin mar walbo ay salaadu istaagayaan riwaayo kale cinda kulli wuduu mar kasta oy weysaysanayaan ama mar kasta oy salaadu istaagayaan inay cadaydaan baan amri lahaa haddaanan ka baqaynin inay dhib kala kulmaan
أما أن لبو أما أي لب سدان لولا أن أشق على أمتي لأمرتهم بالسواك عند كل صلاة وفي رواية عند كل وضوء سؤال شو حيت أي ما در إنسانها عضيق قيمها أوليه الحديث كلا إذين شاقون ميشن كؤولين نبي قلنا صلى الله عليه وسلم وحوليه السواك مطهرة للفم مرضاة للرب عضيق أفكر وعرفيا وقرحيا وأدقيا إلهي نواك أقرى لنقنية تبارك جل وعلا أرأيت مرتين قيمها وعضيق نوفا ديو المهنة مركز لنا السوء عضيو ما هي سكول كلاك السوء برو أما نقو مسلمين انت هناك أما سوشال قريق نووي مادو أما قف دوكسي سكول كسوء عضا إلا ما ساسا الله عضيا ساسا الله عضيا أرورتبا الله عضيا حيالها إهانا ذي كبتاي أنقو مسلمين إنا لبرو عضيقا يقابك الله عضيقا إنا لبرو أديك اللي دونا يا وعبادة أجر بعد كه ليس حتى وحي قدام بي النبي صلى الله عليه وسلم عرب كيسة يا الكيسة تاع عضي بوها حتى عائشة وحيلة ذهي ولا أرك عبد الرحمن بعضي لصو قالي سن النبي قال أرك أصو إنها كسي تاجا يا عضي وحان قرت بيتني وأرك عبد سلسة عائشة ذكني ماذا ذا إنه عضي دونا يو كاسن عضي عبد الرحمن كصو قالي كاسن أتشبي ونروجي ونشلعي كذب النبي وكو عضي صلى الله عليه وسلم أنا جرى ماشي والنبي وكذا عضي ذي أيام أنا جرى كذا عضي ذي بيلا ذي رضي الله تعالى عنها وأرضاها أنا تورت عضي وقيمة بيدم بولاية هي عافمات بولاية هي وحولاية هي رب راضي النقش الرب بولاية هي قروح يدقون يعرف بولاية هي خاصة المركز ربي هو الاستاذ خاصة مركز قرآنك هي كلام رب العالمين ما أنت ما كل لي ذنّا هذا الكإلهي ما كل لي تأي صلاة بن آدم عالي مركو كو إيمانيو أو أتشعشاي أو مرتي كوة أي العضياته كذا سوق الحساء أليقو عرفون أي القفك مرتي لها قابشا إلهي ما وحونه يعني وحاوي أهول الناظرين إليك يعني ما عدك إيجي سعده واللي تونغضي الله تبارك وتعالى مايا وإن أنا عضيق كده لا عرورتين أنا وإن أنا قاب عبادة أبرا قاب عبادة وأجر لقيه لياي وإن أنا أبرنا وإلا حديثك وحلقة قادا عربك عضيق عضي شدو السنة لماذا إذا لقى قادا وحاك له لقى قادا حريص رسولك صلى الله عليه وسلم لولا أن أشق على أمتي لأمرتهم بالسواك عند كل صلاة حديثك تضبية تبناب عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال ويل للأعقاب من النار متفق عليه حديث البخاري يا مسلم أي صوصاري من حديث أبي هريرة رضي الله عنه أبو هريرة وحوليه هي نبي صلى الله عليه وسلم بوحوليه ويل للأعقاب من النار حلق والله ويلكو وعذاب علماء وحيدهان ووادي أمتك كل حياة لنار جهنم قرآن كلام يا رب ويل يومئذ للمكذبين ويل كلام يا رب بقرآن كوسو أروري الله أعلم والعلم عند الله لكن واقب عذاب كمذا ويل عذاب وحايسكال لمرك سبحانك يا رب عقاب وحايسكاله عذاب وحايسكاله للأعقاب لصاحب الأعقاب ذاتك مركي ويسيسان هيان عربت هذا يميش قدن أنبيها قارسين يا الله كم ميقه أي دائر تانية للي يرد أنه أي عرور تانية مركي سوى ويسيسة أطهده ما هو بتاعين اللي وها صور نقان أذيك والدة ما برطي إنه عذاب كبه لنا يا ما برطي ويل للأعقاب من النار هذا الحديث كان محي في سنتاي والد كان والله يا ما ستقانا معلنك وحلقات دونه إنه المهبره أو ويسده وكرده لاله
أو وليبا أوتوسو أو دوك علي سانو ويسيسانا يا أركا هكذا أيو نبي الصحابة أبري تشري صلى الله عليه وسلم صحابة دونا أي أبري تشري ندك كدم بيو تابعين تا علوم ذي ربانيين تأهانا أبري تشرين أرض ضوضة معلمين تأي مشائخ ذنا وحلق الدونية إلى بران قابك اللوي زيستو مع والد كان وحلق الدونية إلمه سئن أغادو برانا إلمها أبو سيدو أوي سيسانا يما السحبة ميسا السحبة أدي قلفت هذا ما السحبة ميسا السحبة ولذلك ما أوي سيدو واحد قولي أو لبرتو وحاولين تخليل الأصابع إن قعمها سال ليسوق القليل اللغها إيو ميلها قدنيو ماشا متقنا تشقل كاما حصل كنا سوى ناكسا سال الله الله بصدق طامهيم بركا حديث كاني مناسبة بقولها إيو صحابته أيوه أو سفرة أيوه نبي صلى الله عليه وسلم ديال قروبة وان بحي ناي كدبا ويسدبا لبوبسيي كدبنا عددا وحل لأك أيوه نبي صلى الله عليه وسلم وحوكو أركي سحابي صحابه كامله او ويسدي اي كبنات مركاس ويل للاعقاب من النار ويل يا عذاب وحيسله للاعقاب لصاحب الاعقاب كو عربهوده انبياء غارسينين من النار حال او ويل كاس النار كاهاده بمعنى ويل كلو شيغيا وان نار ويل من النار ويبرك ويل من النار يعني وادي النار وحوصو ناري للاعقاب لصاحب العقاب كو عربه هذا ان سوى نرسن انبياه وقارسين اذا قضب كوامهم حديث كسيدي يتبنات عن ابي هريره رضي الله عنه ان رسول الله صلى الله عليه وسلم قال اما يخشى الذي يرفع راسه قبل الامام ان يحول الله راسه راس حمار سبحانك يا رب متفق عليه من حديث أبي هريرة حديث كان بخاري مسلم باصوصار من حديث أبي هريرة رضي الله تعالى عنه وأرضاه أن رسول الله صلى الله عليه وسلم أبو هريرة وحليه نبي أي وحليه صلى الله عليه وسلم أما يخشى ميوسا كبقين وميوسا كعب سنين هكعب سنة لقولا أما يخشى ميوسا كعب سنين وكبقين الذي يرفع رأسه متكمدي حيس كرؤس وقاضية ركوع له مدح كرؤس وقاضية قبل الإمام إمام كون مدح سوقاض وأسو استاج قف كمدي حيس كرؤس وقاضية أما إمام كون سجود وجه لدول كصار قف كوجه إمام ككهر صارية قف كإمام كوجه كهر صارية لدول ك وإمام كون لدول كبجار وأن وجهي سبا صفي عن وجهك أصارن ها؟ عن نولك أصارن ما نوجه ذا متك وجهي سنولك صاريا إيكور سجودة يا إمامك أما إمامك أن سوى نفس الركوع متك أسوك الركوع عياي ميوسا كبقين أن يحول الله ألا إنه أبدلو رأس ملعيسة رأس حمار دمر ملعي وعيد وقودي شديد أهو الدرن تتك إمامك كورق ولذلك أيها الإخوة متابعة الإمام إمامك إلا الراعو إيا قابك الله الراعو إيا إنا لقاه نمرين إيا إنا واحد بدل لقد بنعين وعلم لبرتو ما هو واحد لسكي كيرو وعلم لبرتو وكتبتك قرن وعلم ذا لقد راسيو صلوا كما رأيتموني أصلي قلتوا كذا سادوا أركتين أنا قلتوا كذا أنا لما أنت كتبتي صفة الصلاة النبي صلى الله عليه وسلم من التكبير إلى التسليم كأنك ترى شيخ محمد ناصر الدين الألباني بس كذا متجر كتاب حديثة ولا كتاب فقهية إلا صفة الصلاة بقتال لكن يا أغري سنة يا وقت أهيا يا ديار رؤى يا دورين سلادي سصحضو وقت بانوها إنا هذا تليفون قيل وقال تلفزيون محل يلي بي بي سي ادبا وقت اوهينا لكن انا الصلاة دي نصح النوم وقت انتين بانوهينا طيب
سلف كي يروح لي جرين قيبة كمدة ولا صلاة وان قرحين إلا ما هي قدرتي بمعنى إلا ما هي قمركو أركو إلا سوى ناكسنو تكن أيو لما فائدة إلا هذا هي أصلا سوى ناكسن بقو تكن أجرك كإيمان أينا إيا بركة كسو دقي سنة قولي يا عمي ميسا أنا قمرك إمامك لا تكن متابعة لما ما سوينا فإذا كبر فكبروا الله أكبر مركو إلا هذا والرأد الجارو أدونا الله أكبر وإذا ركع فركعوا سفي على مركو الركوع وحبضنا كدن بين هنا كهر مرن مركو سوى ناسم ونبرك أسمو صفريسو صار ركوع فركعوا صار ركوع وإذا قال سمع الله لمن حمده فقولوا ربنا ولك الحمد هكا صار كعني مركو لو سمع الله لمن حمده ده مركز مغشو سو يستاك واذا ركع واذا سجد فاسجدوا وجه مركو دولك صارو كدب سو فرصو وهكذا ايا متابعه الامام وواجب اما يخشى الذي يرفع راسه قبل الامام ان يحول الله راسه راس حمار ميوسا كعب سنين ايها كعب صلو ميوسا كبقين ايها كبقو قف كمدي حيسا كر أسو قادة يا إمام كي أور مدح كر أسو قادة في الركوع إمام كي أور مدح كر أسو قادة في السجود إمام كي أور ركوع مدك هو كور ركوع يا إمام كي أور سجود مدك كور سجود يا ميوسا كبقين أن يحول الله رأسه رأس حمار إلهي إنو مدي حيسا مدح دمير أبته إلهي وأوذا الله وأوذا أضع إنسانا إن مدح دمير لأبته إنو مدح قار وحيدهان وحا وكناية عن قسوة القلب قفك قلبي دمارك هو حيوان كميتك هو قلبي أذك بمعنى قفك قلبي أذك أي دحسيني سارنتا خير بأنجلين صلاة أسكوخ شوعين الله أعلم لكن حديث كذلك سوى معي إلهي تبارك والنبي صلى الله عليه وسلم عليه أن يحول الله رأسه رأس حمار إلهي نوحبكم آها تبارك وتعالى حديث كالسقالية تمناد عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال من غدا إلى المسجد أو راح أعد الله له في الجنة نزلا كلما غدا أو راح متفق عليه حديث كان بخاري يا مسلم باوريي صصاري من حديث أبي هريرة رضي الله عنه أبو هريرة وحوليه نبي قايد صلى الله عليه وسلم من غدا قفك كلها إلى المسجد كوك الله وصلاة الصبح هي صلاة الظهر أو راح أما كو عرابة وصلاة عصر يوحي كدن بيا نس هرئي نس دن بابا قفك مسجد ككسوت كده أعد الله الله وحقود دياريي له أسقى في الجنة إلهي الجنة ذا وحقود أوغد ضربة أوغد دياريا أوغد دياريي نزولا مرتقات يا الله مرتقات كلما غدا أو راح مركز تأو كله ونسك ورا لقوضه مروا البقو عرابه ونسك الدنب لقوضه إلهي وحقود دياريا مرتقات فهنيئا لكم من رواد المسجد تتك مساجد كعادة كالكتي إن أي كسوت كذان هنيئا لكم إنما يعمر مساجد الله من آمن بالله واليوم الآخر وأقام الصلاة وآتى الزكاة ولم يخش إلا الله فعسى أولئك أن يكونوا من المهتدين ربي جزاس الله تبارك وتعالى مساجد ربي وحاول عمره قف قلبي جيس إلهي إيمانك عمر في بيوت أذن الله أن ترفع ويذكر فيها اسمه يسبح له فيها بالغدو والآصال رجال لا تلهيهم تجارة ولا بيع عن ذكر الله وإقام الصلاة وإيتاء الزكاة يخافون يوما تتقلب فيه القلوب والأبصار تذكر مساجد ذا إلهي عمره بو الله أمانا يا
رجال بوكو مغعابي ذكور معها ايوا الرجال اين الدنيا قلوبته اين الدقين الدنيا اين الدقين قلوبته لا تلهيهم تجارة ولا بيع عن ذكر الله وضدك صلاة توسية وإقام الصلاة وكو الزكاة بحية وإيتاء الزكاة وكو مال انت قيام كبقى يخافون يوما تتقلب فيه القلوب والأبصار إلهي كوها نوضر التبارك جل وعلا من غدا إلى المسجد أو راح أعد الله له في الجنة نزلا كلما غدا أو راح حديث كما أنت درسي أنه أود دنبيا وحديثك لباتنات عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال آية المنافق ثلاث إذا حدث كذب وإذا وعد أخلف وإذا أؤتمن خان متفق عليه حديث البخاري مسلم وصار من حديث أبي هريرة رضي الله تعالى عنه أبو هريرة وحوليه نبي صلى الله عليه وسلم بوحوله آية المنافق آية بمعنى علامة علامة ذا قفك منافق اللوية قان ويبديهين حديث كان ثلاث وصدح بوله حتى حديث كان صدح بو هل ملك سؤالوني علامة ذا منافقين تو يبديهين منافق اللشيء جينا أما النفاق اللشيء والنفاق عملية النفاق عقد جما نفاق هو قيب سما نفاق نوامد أورك قال لما قال جما الله يو أو صاحب كي إسلام بك بحيا مدنا مسلم كا كودع أو مؤمن كا بكودع شيخ كا كودع أو شريف كا كودع طيب والنفاق عملي أبلي وعملك كده عوي اعتقاد كحرير لمالك على مدها اللغو قرت منافق واصدح هدو كوشا كينا يبين بو كادرقين هدي اكرب اللمانا كسب كوسين وكوكوين هداد آمنتنا وكو خياني نعوذ بالله صدح عذر او خطروا اذا حدث كذب هدو كوشا كينا يبين بو هالكا كادرقين ما انتو لو حجرين بانتو لو ذوقتين وعيد كسوارون وإذا وعد أخلف هذا الله بلنتنا وكو قوينيا وعلامة خطروي إلا ما أنت إلى هذا بلنت هذه قبل ما بلن أفريكان ليس بلن أوروبي بلن يوروبيان أليس هذه إهانة؟ تنسوا إهانة معها وإهانة للدين وإهانة الدين تلا إهانة سنة يو إيا ضدك مسلمين تا وعيار دين الإسلام اللي هو عيار يو وأري خطر ما أنت قمرك الله بلانتو أضوه مسلم وقفرك الله بلانتو لخاتيرتي أنه أنه أسعني إن دمت كالهين بانو أقوينا المها يجي أنه لو ياري إن معلمك نقلها الله وحبرش هذا أيانو أس أقوينا أما أنه كسودانا غريب عجيب بل محاضرات كي خير كل شيء جاي أي وقت يلا بلابيو ساعد بلا جهر مريو علي لحدة أي نو بلنا لحدة هلا سوك عليو نينك شيخ أبو حكولي شيخ هو تضمد محاضرة لا بلا ما حد عاي لحدة ضد كل شيء تاني ما يما إيمان أيام روح حاسي خطروا والإسلام سام أقر لو ما دون ضد كأيو ينوهر سيدين بلن كهلا قبته أنت تمادا حق ولها أنت وحلوف اليوم مالن لابو صدح أفر مرك لابوضو أيضا إسكيني سمالن تاس مسلمين رب الله انتهى إلاليين يا أيها الذين آمنوا أوفوا بالعقود عهود إلالية وربنا تبارك وتعالى إذن على آية المنافق ثلاث إذا حدث كذب وإذا وعد أخلف وإذا تمن خان هدي لآمننا وخيانيا إلهي عذر رضا تبارك وتعالى هنغا إلاليو إذن أرضيها إلمها يركع وإن تربية الله سياه بنت وين لقلب ده قال ما بنت حتى هو يجي غرق بني المها يجوا بنت ما يخانه أو ما حد عاي أنت يكون كورن سبحان الله يعني كهذا ما بنت رونت تغنى مسلم كلام بنت يخانه عجيبه المها نوين رونت برنا أو أدي الله جاها هرم للرونت
بلنك القاضينا وين الأوفيسا وأن لقاقه هرمار الأذيقة أما ندنا وإنا إلالنا أو أنبرا إلمها أما ندى أنا اسمي مالك با نبقى أي كلمة كو أمانيستي هو يدي با كتدي إيشك والله إنا نشيقين أيو يرى أرز بن مالك وويليام وألو تربيعي إلهي وحن كبر يا إنو نحفظيو أو نإلاليو هل كان وحن كدينينا إن شاء الله تعالى أم أن كل ما إني درسي إني أفراد إنت أنو كيوكل ما إنو حرقاء تنهين وحالذي كجتك يا سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك والسلام عليكم ورحمة الله وبركاته.